شمئے تیاری بیگیں دیم پہ جاؤ ءَ، سنگتے ءَ دلاور بزنجو۔ گوں ہمائی ءَ انشاءاللہ مرچی ملاقات ءَ چاوار ءَ۔ او، جی او۔ ہمشی گلیں راج، ما اتکیں آواران ءَ، آواران ءَ پکنک کو، ما شکار بھی کو، ما شریں وڑی آنی۔ حالانکہ ادا شکار ممنوع نی، بلے ما چون شکار نہ کتا کہ ما ممنوع بھی بھی۔ کسانیں انچیں لوکیشنے اور پترتیں اور ما انو در آئیگیں انشاءاللہ اللہ ءِ زور حکم ءَ ربے گا اور شمئے دعایا۔ کجا رویں ما؟ شیرین پرادا۔ شیرین پرادا بھی رویں اور ما انو روگے جاؤ ءَ، سنگتی واجہ دلاور صاحب ءِ ملاقات ءَ، بیزنجو صاحب ءِ۔ پسے ہمودا میرے گا انشاءاللہ۔ پسے انشاءاللہ۔ اگر کوکڑی بو ما شمار پیش نہ دارنے۔ اگر پسے گڑا ما شمار پیش دارنے اور انشاءاللہ ما پدا جاؤ ءَ چہ سیدھا انشاءاللہ کجا؟ شیرین پرادا، پدا انشاءاللہ ملا ولیدا کل کنے ہمودا۔ ولیدا ماما کل بے گرو ما شیرین پراد کشا۔ گلیں راج مئے سفر جاری ایں، دلاور جان ایں، صادق جان ایں، عاقب پل ایں اور حضور جان ایں اور ولید داؤد ایں۔ اور شمئے سفر۔ آواران اللہ حافظ، آواران اللہ حافظ۔ انشاءاللہ دیم پہ لوکیشن، جاؤ اور پدا شیرین فراد اور پدا انشاءاللہ ملا چٹو۔ آواران اڈ کنگا۔ شما ہما وقتاں اتکگے، اشی ڈنڈا پانچ لوٹی، لک پاسیں پلانائیں۔ اور اے جاگہ نام بریت، بریت۔ ہمیں رایا گوستگا مالوک کراچی ءَ شتا۔ سینری ءَ بچار یار، ماشاءاللہ، بچار۔ گرگاں دلبر، گرگاں۔ جا بھائی، بریک فیل مردا کوہ جتا۔ ادا چا بھائی نظارگا بچار، نظارگا بچار۔ بریک کنا بچار بارے، بریک صحیح ہاں، بغیر بارے۔ ہاں، زبردست۔ غلط دینو۔ ہارن جنان کا موڑ ہے کہ در میں۔ کاشا پر۔ اور بھی سینری ہے بچار۔ بڑگا من نیلی۔ ہمے واسطہ آڑے نبا وینے میں اندازہ گھنٹہ ای بھی پراڑو سرا سرا داتا بھائی، ای دارگ نہ بھی بھائی سنٹو۔ اللہ مدد ببا۔ چا ماشاءاللہ زبران کا۔ برو، برو۔ برو، برو، سیدھا برو۔ پراڑو اے برو۔ اڑے۔ ہچ نہیں۔ سائیڈ بگر بس۔ ماؤس برو۔ اور ادا۔ اے ہمے راہ ایں کہ مردم پیسر کراچی ءَ شتگاں۔ اور او صادق نور۔ ہاں صادق، تو چے کنگا ئے؟ آپ چون ایں ورا؟ آپ زبردست ایں۔ ور نہ دے، سرد ایں؟ سرد ایں۔ اڑے من گپ کناں، گپ آیاں۔ ہمیشی گلیں راج، ما اتکگیں یک لوکیشن یا گوں ادا اشی سردیں آپ ہستیں۔ اے آواران جاؤ بیلا ہمیں روٹ ایں۔ انو ما جاؤ آ روگا ایں اور دینی سک وش ایں۔ اور تئی دیم ءَ نہ ننداں، کجام گانا ایں؟ من گوں گورے داباں تئی شہر ءَ نیایاں۔ اور واجکار پوٹو موٹو کشگا آیاں۔ کیمرہ مین حضور صاحب ایں، عاقب صاحب ایں، اور دلاور صاحب ایں، اور منو اور صادق نور ایں، برز اللہ ایں، جالا ماشاءاللہ ایں، اور کشکر رکھوں نا، زبردست۔ سنگتاں، ما ہمشے جاؤ ءَ سر بوتیں۔ کا کہ انٹری بہ لازم درچکی چیزے ویلکم واسطہ تی واسطہ ہستیں اور اے مارا بھائی جاؤ والا ویلکم کو سلام دا سنت۔ اے وجہ شمے جاؤ، جاؤ، جاؤ۔ اور جاؤ، جاؤ اور اے شمے پیمازاں ڈگارانی۔ ماشاءاللہ، کشے، کشے جوانا، کشے۔ اصل دیم جی یار گا، آئے، آئے، شو، شو۔ منی لا کیمرہ مردم بند مکن۔ پساں بھائی، پساں۔ سنگتی جاؤ ہے۔ پیماز ہے بھائی، پیماز۔ گنجو ہے، ما جا۔ میں ظاہر ہے، اسپیتیں گداں کو۔ چوٹو رائے داتا میں پروٹوکول آ دیما بھائی، واہ اڑے، واہ اڑے بیزنجو۔ زندگی بلوچی بیزنجو۔ آئے واہ۔ فنان جوان۔ پیش وجہ دلاور بیزنجو صاحب اوشتاتا۔ ویلکم آوے۔ السلام علیکم۔ وجہ وش۔ مبارک وجہ۔ حقانا پہل کن شری سرا۔ خیر الحمدللہ۔ السلام علیکم۔ خان صاحب، تم مبارک۔ اسکانی صاحب، صاحب، عید مبارک۔ خاص سنگتیں واجہ مارا شربت و آپ کنگیں اور اے دلاور جانی اور دلاور جانے فارم ہاؤس ایں اور صادق نور صاحب ایں۔ اے دوئیناں نام من ہچ نہ گراں، تو زانے۔ اور اے مئے سردار ایں۔ سردار چون ئے تو؟ ٹھیک ہے، برابر ہے۔ الحمدللہ۔ یار، فارم ہاؤس وہی زبردست بنائے تا مہمانانی واسطہ۔ حمام ممام، سسٹم مسٹم درو کلیئر۔ بلوچ ہمیں وڑا بنائے بابا۔ اور ایشی بیٹھک میٹھک سسٹم درو کلیئر۔ ہمیں وڑا مثال ہے مکمل۔ ارے بھائی، انفارمیشن۔ چار کمرہ بنائے مہمانان واسطے زبردست۔ اسٹے ہاؤس the fridge مریج ایر کت کنے تو۔ اور باقی اے لاک ہے خصوصی۔ باقی ٹائٹ لوکیشن۔ او بھئی ماڈرن بنتا اور اے گلاس اے وڑا گرانتے، باز چوشی گیپتے، اے چوشی گران شی آؤ۔ جاؤ ماڈرن ہے بھائی مرچاں۔ چی ترا گونے بارے حالا بدے۔ پیشدار جاؤ ہے سربرا۔ اے وجہ جاؤ ہے مین مردمے توفکے گونے۔ شکار کنے؟ ہاں، شی سرا شکار کن۔ چش کمو شر شر پیشداری۔ ایوہ۔ آ رسن do master رسن، میں اورن ورن۔ ان اڑے۔ آؤ یوٹیوبر ہے۔ طاہر حسن صاحب، تئی نام بھئی گرگ بیگیں آوا جاؤ ہاں۔ کنے بسم اللہ کنے بھئی، بیزنجو صاحب بھئی۔ زبردست۔ کشے، کشے، بسم اللہ کنے بھئی۔ بھائی۔ اے نیمگا کوچگیں کوہیں۔ باقی لوگاں زبردست ہیں بھائی۔ بھائی شمارا ادا علاقہ کہ شمارا بھائی پسے گوشت واریں، پدا شمارا کھیر واریں نا۔ بلے کہ پلیجر سرا بھی پارٹی۔ گوشت اور شیرکنی آباد بھائی، شمارا بھائی جاؤ ہے بالکل کوٹگ۔ آہا۔ چارگ لائق، چالگ سردگ سر سور ہے بھائی۔ بجنتے نی شما سور سور چو پٹھانا۔ فیمس ہے۔ کوٹگی؟ دشتی کاری۔ ہر سبسکرائبر کہ لی مارکیٹ آئیں اور جٹ پٹائیں، اے واجہ جٹ پٹے باشندہ ہیں اور ادا جاؤ آئیں۔ گلے راج مارا نو دلاور بیزنجو آ گوں دلاور بیزنجو براسا اجازت کریں۔ یلا بھائی، ہوار انشاءاللہ۔ یلا جان۔ ہوار۔ اور ما ہمیشیں روگا اینو اور پارٹی ہمیشیں پدا سوار بیگیں۔ نو انشاءاللہ ملنے دگہ ویلوگیا۔ اگر شما انجوائے کتا، کمنٹ ہم بھی دیے اور دلاور بیزنجو وتی بھی چینل ہستیں، ما یہ ڈسکرپشن یہ توکا نام دیاں اور نام بھی لکھاں۔ جی سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ مکنے۔ اے آواران، اے واجہ جاؤ ایں، جاؤ بازار ایں۔ تھائیلینڈی ماشاءاللہ اوشتاتا۔ پیماز ایں۔ اے واجہ جاؤ ایں، جاؤ۔ اے واجہ جاؤ چوک ایں، واجہ جاؤ چوک۔ پٹبالیا بچار بھائی۔ چچو کروڑ خرچہ ہوتا اشی ہے۔ چچو کروڑ۔ بھائی، زبردست، زبردست۔ اے ما بچارے بس پیماز ہی پیماز ہیں۔ اڑے بازار تو کو ہمیشہ یا نا یار۔ واقعی جاؤ یا۔ واہ، اڑے واہ۔ ادا اچھا۔ بازار تو کا ہمیشہ یا نا، میش۔ میش نا، آؤ، میش ہم گرانڈ گوشتی شا۔ ہاں، بھائی، کوٹگیں۔ لوشیں۔ واڑے جاؤ، منانے جاؤ۔ پیماز چیے؟ ہاں؟ اے شر نا، اے انچو برواں اب چوکیا۔ ہاں بھائی، زبردست، زبردست۔ خدا حافظ جاؤ، خدا حافظ۔ ماشا چوک الے، بازار بھی الے۔ جان من۔